बिस्मिल्लाहिर्रहमानिर्रहीम। पदे लेक्चर के बमूंगा सी प्लस प्लस की द डेटा टाइप्स पे बारे की खबर को पतेर लेक्चर की मूंग द वेरिएबल्स पे बारे की हुई बियाम द डेटा टाइप पे बारे की खबर उकड़े खुदा से सरसरी खबर मूंगा उखड़े उस पदे लेक्चर की मूंग वायु च डेटा टाइप सो किस्मों लरी टाइप से शेरी डेटा टाइप च कम दी मूंग सरा द्रे डोला बानी दी सी प्लस प्लस की चियो था प्राइमरी डेटा टाइप हो लिखीगी या वो तब बेटन डेटा टाइप हो लिखीगी दहा का डेटा टाइप दी चिकल दा सी प्लस प्लस लैंग्वेज जोड़े दलो आगा पके बाय डिफॉल्ट मखकिन वरवाचो इन्हें द कंपनी लखा पकी दी मिसाल चियो इंटीजर दे बल फ्लोटिंग पॉइंट दे और बल कैरेक्टर दे और पसी चिकम दे दुआ में किस्म मूंग सर डेटा टाइप्स ती चिता डिराइव्ड डेटा टाइप्स हो लिखी डिराइव्ड डेटा टाइप्स पर तजक्र हुई लिखीगी चिदा खपला जुड़शी भी नहीं दी दा जुड़ी की दचिशिना द प्राइमरी डेटा टाइप ना उस एरे दा दचिशी एरे मिसाल द इंटीजर ने एरे जोड़म या फ्लोटिंग पॉइंट या एरे दा या कैरेक्टर ने एरे जोड़म नो मतलब दा दा के डिराइव्ड शी भी हम दा गशान फंक्शन और पॉइंटर हम और पसी लास्ट नंबर चिकम द यूजर डिफाइंड डेटा टाइप्स थी चिदा से डेटा टाइप दी चिदा सी प्लस प्लस के नश्ता दा मूंग होता से खपला जोड़ो यूजर बे जोड़े स्ट्रक्चर दे यूनन दिया और बलशे इनम वर्तो लिखी उस दायो यो माने तफसील खबर को जमुंग उस्ता से फिलहाल कार द प्राइमरी डेटा टाइप सर दी रूस तो मजीद बे डिराइव्ड ट्राजू और यूजर डिफाइंड बलास पर दो लेक्चर का बिया नो प्राइमरी डेटा टाइप की मूंग सर यो इंटीजर दे द्वेम फ्लोटिंग पॉइंट दे और द्रेम चिकम दे कैरेक्टर दे उस रज़म दीजे की प्राइमरी डेटा टाइप की अवलने इंटीजर दे नो इंटीजर सकार दे यानी कलम चिते ये वेरिएबल जोड़े फॉर एग्जांपल से तो वेरिएबल जोड़ो नो वेरिएबल जोड़ो लो तरीका दर अवल पर डेटा टाइप अखली ताकि ना बस बदी वेरिएबल नु लिखी मिसाल ना उस दे मतलब दा जमा ये वेरिएबल जोड़ को कम ये डेटा टाइप दे इंटीजर दे खचकल इंटीजर तो अखली दा बस की वो इंटीजर आर होल नंबर दैट कैन हैव बोथ पॉजिटिव एंड नेगेटिव वैल्यू वो कलम चिता ये वेरिएबल वाखली और ता वेरिएबल ता डेटा टाइप सवागस्त इंटीजर नु दगा वेरिएबल की बिया ता कवलेशी ची आवाज अगा अददुन सब्त की ची अगा अशारीदार नेवी इन साबित अदद अशारी वाला पकी न मन लेकी मुस्बत अददुना आओ मनफी अदुना पॉजिटिव एंड नेगेटिव दुआना मन लेकी दस मसला नष्ट लका हुआ ये उसलु दिरिश समसला नष्ट साबित मुस्बत अदद दी मनफी दोलस मनफी अदद आम सही दा ये उसलु पिन से पंदुस आम सही दा बेमूंग सर द इंटीजर डेटा टाइप्स खपल किस्मों ने दी चियो इंटीजर बखपल दे INT दे कीवर्ड दे बल चिकम दे शॉर्ट इंट दे बल चिकम दे लॉन्ग इंट दे और द्रेम सलोरम चिकम दे अनसाइन इंट दे और लास्ट नंबर चिकम दे अनसाइन लॉन्ग इंटीजर इंट नमन इंटीजर उस इंटीजर चिकलम तावली को मुतालबा मेमोरी की सलोर बाइट स्पेस तरह दर गई ता ये वेरिएबल जोड़ को अवतावता डेटा टाइप अगस्तर इंटीजर नो बदगा वेरिएबल के तसलोर बाइट डेटा सा कवलेश स्टोर कवलेश और कम नंबर ना द मनफी द दी अदद नौनिसा तर मुस्बत दी अदद पूरे तो कवलेशी चिबिया पके स्टोर की कच्चा तथा शॉर्ट इंट अगस्तले उन दो बाइटा स्पेस तला दर गई और पके दी अदद नौनी से तर दी अदद पूरी तो डेटा स्टोर कवलेश बल मुंग सर दे लॉन्ग इंट सलोर बाइट स्पेस दर गई दी मनफी दी अदद नौनी से तर मुस्बत दी अदद पूरी तो कवलेशी ची डेटा पके स्टोर की हमदा शांति अनसाइन इंट ते सलोर बाइट स्पेस दे लग रही दुमरा दोनों तो स्टोर कवलेश सिफर नौनी से तर दी के मतलब है उस मनफी अदद ने नेश्ता अनसाइन इंट की मनफी अदद न मन लेकी उस अनसाइन लॉन्ग इंट की मनफी अदद नश्ता खुद सिफर नौनी से तर दी अदद पूरे तो कवलेशी स्टोर कवलेश सवाल दा पैदा की क्वेश्चन दादे उस इंटीजर मुंक मुख के इस्तेमाल को शॉर्ट इंट के मुख के इस्तेमाल को लॉन्ग इंट के मुख के इस्तेमाल को उस दी पता न लगी नुतासिबा दत्संग मालूम हुई ची पदी वक्त के जमुंग इंटीजर पकार दे पदी वक्त के जमुंगा शॉर्ट इंट पकार दे पदी वक्त के जमुंग लॉन्ग इंट पकार दे तासिबा का वेरिएबल दा गोरे ची वेरिएबल के तासो डेटा डेरा स्टोर का वाला नो बे मतलब डेटा टाइप मोर तमागा खली किचर तो और कोटे नंबर स्टोर का वाला नो शॉर्ट इंट वाखला दो बाइट स्पेस तला दर गई किचर तो लगटू नो इंट वाखला सलोर बाइट दे हम दुमरा रेंज साथी दा हां किचर तो बेखी घटू नो लॉन्ग इंट वाखला सलोर बाइट दे दुमरा डेटा स्टोर को बोले
کچره د یو نمبر ته د ویریبل ته جوړول چې پاکه منفي عدد ته نه لیک نو بیا وړو کېو نو بیا وته انساین انټ واخله ځکه په دې کې منفي عدد نشته کچره د یو عدد ته لیکي چې منفي بکې نشته خو عدد ډیر غټ دی نو بیا وته انساین لانګ انټ واخله دا شنو کچره ته انټیجر ډیټا ټایپ واخلي او پکې سٹور کې څه شي اشاره دار نمبر نو بیا وسکي نو به دا کار کیږي چې هغه ثابت عدد په ویریبل کې سٹور شي او دا باقاعده اشاره دار اشاری نه خو چې څومره نمبر دا مطلب ختمي کې اګنور کوي پرې دی دا په کې نه سٹور کیږي نو دا موږ سره انټیجر ډیټا ټایپ دا غینه پس موږ سره پرایمری ډیټا ټایپ کې یو فلوټینګ پوینټ دی چې دا 3 ټایپس لري یو دی فلوټ بل دی ډبل بل دی لانګ ډبل فلوټ چې کوم دی سلور بایټ سپیس لري ډبل چې کوم دی اته بایټ او لانګ ډبل چې کوم دی 12 دا صحیح زونه شو خر دی فلوټینګ پوینټ کار سره چې کوم څومره ډیټا سٹور کولای شي floating point data type is stored decimal number real number with set 6 digits یعنی مطلب داره چې کلم تا یو ډیټا ټایپ وای ویریبل دی جوړولو او ډیټا ټایپ دی ورته یا فلوټ واغست یا دی ډبل واغست یا دی لانګ ډبل واغست مثال تا فلوټ واغست نو په دې کې ته کولای شي چې اشاریه نمبر هم سب کولای شي او بغیر د اشاریه دوانه کولای شي چې پکې ثبت کړي خو چې فلوټ دی واغست لکه 15 عدد دی سٹور او اشارین اخواتی پکې شپږ عددونه کولای شي چې سٹور کړي دا اشارین اخواته عددونه شپږ دانه کولای شي چې سٹور کړي دا غینه زیات نشي کولای او کله چې وخت چرته راغلی چې د شپږو نه دي زیات اشارین اخوادونه پکار شو لکه دا اوس 15 اشاریه 1 2 3 4 5 شپږ وه ته نه د ډیر پکار نو به تاسو کوم ډبل به استعمال شي به استعمال ډبل صحیح ده کنه او که شرط بیا نورم زیات نو لانګ ډبل واخله نو ته کولای شي بیا زیات مطلب ډیر زیات اشارین اخوادونه پکې سٹور کړي نو دا موږ تر شو د فلوټینګ پوینټ بیا ورپسې لاست نمبر چې کوم دی پرایمری ډیټا ټایپ کې موږ سره کریکټر دی کریکټر ډیټا ټایپ چې کوم دی ریپرزینټس ا سنگل کریکټر یو کریکټر ځان سره ساتي عددونه مطلب ډیر نشي ساتلی بس یو او دا غي د لپاره کوم کیورډ استعمالي کیر CHAR دا استعمالي لکه مثال دغه فیصدي علامه غواړم یو ویریبل کې ثبت کوم ثبت کولای شم او دغه شان د څه کولای شم دي کې مثال دام سب کم دی کی او این د وادت د سین کولای شم چې ثبت کم سره بل دا چې سایز یو بایټ ډیټا کولای شي چې سٹور کی ځان سره خو کلم چې ته یو ویریبل کې یو کریکټر سٹور کې ناول به خیر کی ورډ لیکي دا هغه نو ورسته به سنگل کوټ استعمال یا سنگل کوټ به مینس کې به ود سکے هغه کریکټر به ورته لیکي یو بل ډیټا ټایپ موږ سره هم شته چې هغه ته سټرینګ ډیټا ټایپ ولیکي چې دا په سی کې نو دا شو سی کې نو دا روسته په سی پلس پلس کې څه شو ور اضافه شو خو به روسته تفصیل مونږ په دې باندې وسته کو خبري چې سټرینګ ډیټا ټایپ خو فعلا یو ورزي غوندي یو ریویو بل ته کومه چې سټرینګ ډیټا ټایپ ریپرزینټ ا ملټیپل کریکټرز اوس دې کریکټر چې کوم ډیټا ټایپ دی به سنگل کریکټر ساته دا ملټیپل ته کولای شي یو سنټنس په کې سٹور کی سلور بایټا سپیس تل درکې او ډبل کوټس چې استعمالي لکه مثال د احمد نوم زغواړم سب کما کنه دا 15 کریکټر دی وګوره نو ډبل کوټ مې ولیکي ډبل کوټس مې بیرته بند کړ په مینس کې موږ دا نو کچره تاسو غواړئ چې سایز معلوم کړئ چې آیا دا سټرینګ ډیټا ټایپ څومره سایز لري دا کریکټر څومره سایز لري انټیجر څومره سایز لري فلوټینګ پوینټ څومره سایز لري دا غي د لپاره موږ کوم اپریټر استعمالو سایز اف اپریټر موږ په دې خاطر استعمالو چې سایز اف اپریټر از یوزډ ټو فایند د سایز اف اني ډیټا ټایپ د ډیټا ټایپ سایز معلومه چې دا څومره سایز لري 2 بایټه 3 بایټه 4 بایټه 5 بایټه نو اول بزرا شم د دې انټیجر والا معلوم کوم نو زبر شم کلیک وکم یو ویریبل بس جوړ کړم سو انټیجر ا د دې سایز معلوم نو ولیکم سیاو او ولیکم چې سایز اف د قوس کې بوته دا ویریبل نوم ذکر کی او سیمی کولن نو ولګي د سیاو مطلب دا چې ډیټا ډسپلی کماته کومه ډیټا مو ته چې سایز معلوم کړه چا ا سایز معلوم کو په سکرین ته تاسو کو خایا نو زبر شم کمپایل ان رن باندې بکلیک کما تو ګور سلور یعنی مطلب دا شو چې زمونږ د انټیجر سایز سورې سلور بایټ دی موږ دا غي نو ورسته تاسو بل یو زبر واخلم دا لونګ انټ ور واخلم څه شي مر واخسته لونګ انټ زبر دلته ولیکم
اوس لونګ انټ تل راځم لونګ انټ هماغه ویریبل له ترشه کمپایل ان رن کا اووروس سلور بایټ سپیس دا هم لري همدغه شانت راځم زدل تلی کوم چې ډبل سلی کوم ډبل مولي ورته ډبل ډیټا ټایپ نو واغسته کمپایل ان رن اوس به وګورو اته بایټ سپیس دا لري موږ همدغه شانت کته سي کیر کریکټر یوز کړي نو سمپل ډبل په ځای په ولیکم کریکټر and run اوس وګوره 1 byte space دا لري که زه چېرته string ولیکم string اوس راشه وګوره ته رن کا نو څلور بایټ space لري خو یو پوښتنه دلته ده لیکم انټیجر رنګ یې بدل شو لیکم float رنګ یې بدل شو خو string بدل نشو وجه څه ده چې دا په دې کې نو اډ شوی دا په C++ کې روسته ور اډ شو په C کې دا نو به روسته تفصیل راځي په قدمه یو علامه مې ته خو دل چې دا string وره رنګ بدل نشو دی رنګ بدلیږي دي چې موږ سره دا موږ سره د نړۍ لیکچر کې موږ ډیټا ټایپس وره چې کوم ډیټا ټایپ موږ لرو او دا غي سایز او دا غي رینج